یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا فیہا طویلا۔ صل علی محمد، آل محمد وعجل فرجہم۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ سارے دن دی محنت اللہ اپݨی بارگاہ وچ عبادت وچ شمار فرما۔ سیدہ دے زخمی پہلو دا واسطہ ای، انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کریں۔ او رزق ݙیویں، جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او ݙیویں نہیں، اوں رزق دی ضرورت ہی نہیں، جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ نہیں۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت۔ امیر ہے او بندہ جیڑھا ٻیٹھا وی ہئی، سطر بھی سݨیے، ہائے وی نہیں کر سڳیا۔ اختتامی مراحل اچ مجلس ہے، میں اس بیمار دی بیماری دا نام چائے جیندا شام جگر کھا ڳئی۔ جیں بدمعاشاں دے ہجوم اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ غیرت اللہ سید الساجدین علی زین العابدین، میرے ݙیکھیں، او سجاد جیڑھا اپݨے گھر وچ اپݨی ماء دے سر دا مسح برداشت نہیں کردا۔ اللہ ڄاݨے بدمعاشاں چ ماء ٹردی کیویں ݙٹھی ہوسی۔ اللہ ایں ذکر اچ حاضر ہے، دنیا دے کسے کونے اچ آباد ہے۔ شبیر دا ماتمی وسدا ہے، بیمار ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ او ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی، ویرݨ ہائے کیتی ای تاں میں سطر آہداں، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ جتھاں ٻاہوے ہا ݙو قبراں بݨا ٻاہوے ہا، ہک تے لکھے ہا معصومہ، ٻئی تے لکھے ہا اصغر۔ ہک ویݨ کرے ہا تے آکھے ہا سیداں نال میرے سانگے مک ڳئے۔ بسم اللہ، ایویں سمجھیساں خالی جھولی آئی ہیں، خالی ولی ویندیاں۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا فرما۔ میرے عزت آلے ویراں دی اے محنت، خرچ، کوشش، کاوش اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ 14 دی عظمت دا واسطہ ای عزیز عامر دی زندگی دراز فرما۔ آواز، کلام، عزت، آبرو وچ اضافہ فرما۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پلوں بݨے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے، آکھی کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ پوون۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای، جنہاں دے صدقے کائنات بݨائی ای۔ دعائیں مستجاب فرما۔ جتنے بھی میرے بھائیاں دے مرحومین دنیا توں ٹر ڳئن، اللہ ایں ذکر دا ثواب انہاں دے نامہ اعمال اچ درج فرما۔ گناہان صغیرہ کبیرہ توں درگزر فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل۔ تھوڑے تھوڑے اڳے تھی آندے ہو۔ اے سامݨے جگہ خالی ہے، ہک مجلس اختتامی مراحل اچ ہے، ہݨ لازم توڑی مک ویسی۔ کوشش کرو تھوڑے جتنے، مہربانی فرماؤ، سارے اڳے لڳے۔ ایں پاسے آلے تساں اڳے لڳے۔ اٹھی پوو ایݙے۔ کمال مہربانی ہے تہاݙی۔ کوئی طولانی مجلس نہیں، اختتامی مراحل اچ مجلس ہے۔ مک ویسی، گھر ول ویسیں، وسدے گھر ونڄ ݙیکھسیں، چلھے ٻلدی بھا ونڄ ݙیکھسیں، ٻچیاں اچ خوش ونڄ تھیسیں۔ بے موسمیاں لٹیاں ڳئین علی دیاں دھیاں۔ رناں کر یار۔ صدقے۔ میں لکھ دفعہ صدقے تھی ونڄاں کہ جیڑھی سوہݨی ہائے کیتی ہئی، سارے ݙینہہ دیاں لاشاں چا چا کے تھکا ہویا حسین۔ بسم اللہ۔ زندگی ہووے میرے بھتیجیاں دی، مالک عرشاں دے بخت لاونے۔ اختر عباس، کشور عباس، شام آلی بی بی راضی راہوے، بابے دا سایہ قائم راہوے۔ جئیں سڄے کھٻے ݙٹھے، اوکوں نہیں پتہ جو میں کیا سطر پڑھی ہے۔ بسم اللہ۔ میں آکھے سارے ݙینہہ دیاں لاشاں چا چا کے تھکا ہویا حسین، جیلے در تے آ کے آیت تطہیر پڑھی، اس پردے دے اندروں بھیݨ تڑپ کے آہدی، اماں دروازے تے ݙیکھ، اجڑے ویلے سوالی کون ہے؟ واہ بھئی واہ۔ سیداں دی دائی، تہاݙی ساݙی سائݨ، کشور تیری جوانی دی قسم ہے، در تے آئی ہے، آ کے ݙٹھس، مٹی تے ٻہہ کے آہدے، عالیہ اجڑ ڳئی ہے، ہیوی بھرا۔ کیݙی سوہݨی ہائے کیتی ہے۔ اے زخمی آیا ای سوالی بݨ کے کھڑا ہے۔ میں تیری دھرتی دے مزاجاں توں واقف ہاں۔ میں کوئی پہلی نہ کھڑا پڑھدا۔ حبیب بھرا، میں مر جاواں، سطر نہ پڑھاں۔ ٻاہروں بھرا ہئی، اندروں بھیݨ ہئی۔ ادب دی سطر سݨ گھدوئی، گھر تک دا تیݙا رووݨ کافی ہے۔ پردے دے اندروں کھڑ کے بھیݨ کھڑی آہدی، او مدینے دا رئیس سوالی۔ اجڑے ویلے بھیݨ دے در تے کیویں آئے؟ آہدا کھڑے، اماں دی ڄائی، میݙی فوج مک ڳئی ہے۔ کیݙی سوہݨی ہائے کیتی ہے۔ بسم اللہ۔ رناں کر، زندگی دا پتہ نہیں۔ عامر عرشاں دے بخت لڳنی، سب شے اتھاؤں لبھدی ہے۔ اسے پھوڑی چوں سب شے لبھدی ہے۔ جئیں خلوص نال وچھائی ہے، اوکوں پتہ ہے جو کیا ملدا ہے۔ فیشن نہیں، عزاداری۔ میں توڑ تک ماتمی دے چہرے دی زیارت کھڑا کرینداں۔ جیلے آکھے فوج مک ڳئی ہے، بھرا بھرا ہئی تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ پردے دے اندروں کھڑ کے آہدی کھڑی ہے، نہ گھبرا، تیݙی مک ڳئی ہے، بھیݨ دی فوج حاضر ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ٻچے ہتھ کھول بے، جھولی پھیلا۔ اے منگݨ پنݨ the time ہے۔ مجال ہے۔ 7 رمضان علی سائیں کول، 8 بھی تھئی حاضری ہے، 23 بھی بانی دی حیثیت اچ۔ ٻئی ہک ہور مجلس ہے، 22 بشرط زندگی ذی قعد، شوال، 22 شوال، 4 شوال، ڈھیر ساریاں ڈیوٹیاں ہن، چہراں دی زیارت ہوسی۔ میں کائنات قربان کر ݙیواں، پتھر دا کلیجہ تیݙا نہیں۔ بھیݨ کھڑی آہدی ہے، تیری فوج دے جرنیل دا ناں عباس، میری فوج دی جرنیل غازی دی بھیݨ، جئیں ہائے نہیں کیتی، او امیر ہے۔ بھیݨ کھڑی آہدی ہے، تیرا چھوٹا سپاہی علی اصغر، میرا چھوٹا سپاہی معصومہ، اندر آ، زخمی آں، بھرا آکھے زخمی آں، وت بھیݨ آکھے اندر آ، بھرا آکھے زخمی آں، تیری نسلاں آباد ہوون۔ جیلے تریجھی دفعہ آکھے زخمی آں، اس ویلے مٹی تے ٻہہ کے آہدے، توں کوئی پہلا زخمی ہے؟ آباد رہیں بھائی۔ اندر آ، جیڑھے نازک بدن ہی ترٹ ڳئے نی، بھیݨ چھک گھنی، جیڑھے زخم نی میں پٹیاں ٻنھاں۔ بھرا آکھے پٹی تاں تاں ٻنھیندی ہے جو پہلے زخم کوں دھوو۔ تیرے کول پاݨی نہیں، زخم کیویں دھوسیں، پٹی کیویں ٻنھسیں؟ آہدی ہے، توں بھرا ہیں، میں بھیݨ ہاں۔ توں زخمی ہیں، میݙے سامݨے ٻہہ، میں تیݙے زخماں دو ݙیہدی ہاں، میݙیاں اکھاں وسسن، تیݙے زخم دھوئیسن۔ میݙے رووݨ دی حسرت پوری ہوسی۔ بھیݨ پئی آہدی ہے، تیݙے بعد کہیں رووݨ نہیں ݙیوݨا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، آباد رہویں۔ کیا محنت ہے، ہک روح ہے مجلس وچ اس ویلے بھی۔ صدقے تھی ونڄاں۔ جوانی ہوئی، اندر آیا، ترے بھیݨیں کوں نال لے۔ کتھاں آئے؟ جتھاں غیرت دا مریض سجاد ہئی۔ سمایا آپے، جڳایا آپے۔ کچھی دے بزرگ مداح اتھائیں ہک بند پڑھدے ہن۔ ݙٹھس بابا زخمی، زخماں چ زخم۔ آہدے بابا کلھے جو آئے ہو، میݙا اکبر؟ غریب آہدے نہ روا، برچھی کھا ڳئی ہے۔ آباد رہویں۔ قاسم فرمائے جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ ٹھڈا ساہ بھر کے آہدا کھڑے، سارے مارے ڳئے۔ چاچا عباس وطن ول ڳئے۔ غریب آہدے نہ روا، بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ اتنا وقت نہیں، کجھ بندے تھکے ہوئے ہن۔ تیرے سامݨے کھڑیاں کون ہن؟ بابا میریاں پھپھی ہن۔ اکھاں وس پئین مظلوم دیاں۔ پتر دا منہ چم کے آہدے، بنیاد میری زندگانی دی، تسکین حسین دے ہاں دی۔ تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں۔ غریب آہدے رکھیں خاص خیال رقیہ دا۔ بسم اللہ۔ ایکوں کھا ڳئی ہے موت پتراں دی، میکوں عالیہ بھیݨ نے ݙسیا ہے۔ ایکوں راتیں نیندر نہیں۔ دستار امامت آکھاں یا یتیمی دی پڳ آکھاں، غیرت دے مریض ٻچڑے سجاد کوں عزیز ٻدھائیس، بھیݨ کوں صبر دی تلقین۔ اللہ اکبر، شبیر آہدا کھڑے بچدا نہ۔ ہائے۔ میرے قاتل دی مرضی ہے۔ بھیݨ بھرا دا وݙا پیار ہے، میں ذرا مریساں، میں خنجر ݙکھیساں۔ متاں بھیݨ ٻاہر آندی ہووے، ایندے توں وݙی سطر کیڑھی پڑھاں؟ بھرا کھڑا آہدے خنجر چلدا رہے، تیݙا قدم ٻاہر نہ آوے۔ گھوڑا منگایا، سوار ہویا، گھوڑا ٹرا، قدم رکے۔ امامت والا ہتھ گھوڑے دی گردن توں پھیریس، ہک ڳل کیتی اس، گھوڑا، ہائے او میرا اللہ، میں کائنات قربان کر ݙیواں، میں تاں جلدی کیتی ویندا ہم۔ ڈھیر ساریاں سطراں ویرن میں بڑی جلدی نال پڑھین۔ سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، آسمان دو ݙیکھ کے آہدا کھڑے، ہݨ راضی ہیں؟ توں جو تھکا ٻیٹھا ہوویں تاں میں منتاں ترلے یا واسطے ݙے کے کݙاں نہیں روایا۔ جو مظلوم دا واسطہ ہی تے علی اکبر دا واسطہ ہی تے غازی دا واسطہ ہی نہیں میرا ویر۔ میں پڑھ نہیں ڄاݨدا، تیری جوانی دی قسم ہے۔ اللہ اکبر۔ سچ فرمائے، عرشاں دے بخت لاویس، زندگی ہوویس۔ سارا نہیں سݨی سطر، انہاں ہک سطر آکھیے، دستار امامت سجاد کوں ٻدھا کے اتھاں آئے جتھاں پیارا پتر آئس۔ اکبر دی لاش تے آ کے آہدا کھڑے، تیݙے بعد ہی حسین جیندا ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ سچ ہے۔ صدقے۔ ہک منزل ودھا، میں منزل تے آواں۔ امامت والا ہتھ اختر گھوڑے دی گردن توں پھیرے اس۔ صدر آہدا دعا کرائے۔ شبیر ہکا ڳل کیتی ہے، گھوڑا، پتر میݙے مارن، کلہیاں میں چئین، تھک توں پیئیں، نوی تھیندی ہائے تاں نہ کریں۔ آہدے تھکاں نہ، میݙی مجبوری ہے۔ غریب آہدے کیڑھی؟ آہدے منت لا، ہک دفعہ میݙے پیراں دو ݙیکھ۔ غریب ݙیکھے تاں 4 سالاں دی دھی دے وال کھلے ہوئے۔ واہ بھائی واہ، اے حق ہئی مجلس سݨن دا، زندگی دراز ہووے۔ لتھا ہے حسین، دھی کوں چائس، انج ہاں نال لائس۔ بھئی پچھداں سمدی کتھاں ہئی؟ ہائے۔ جوانی نصیب ہووی، جوان بڑے اوکھے روندن، بھرا آکھے سینے تے، بھاویں جو بابے دا سینہ زخمی ہا، رات دی جاڳی ہوئی ہئی۔ پیو دا سینہ ملے، دھی کوں نندر آ ڳئی ہے، ممبر دی قسم ہے، روندا کھڑا ہے تے آہدے، عالیہ میرے قریب آ۔ بھیݨ قریب آئی ہے، سینے نالوں دھی جدا کر کے حسین آہدا کھڑا ہے، اے میݙی امان ہیوی۔ اے ستی راہوے تاں جڳاویں نہیں، اے جاڳ پووے، جلتے ونڄے ایکوں روکیں نہیں۔ شاباش۔ سم ڳئی۔ ٹھیک 9 وڄے، بشرط زندگی، مالک زندگی دراز فرماوے، میں صدقے تھی ونڄاں۔ دھی سم ڳئی، نظر بھرا بابا ٹر ڳئے۔ غریب میدان اچ آئے، میں سطراں چھوڑین، ٹورے تاں بھیݨ آکھیس حملہ ݙکھا۔ میں شام ونڄݨے، پچھسن تیرا بھرا سوہݨا کیݙا، عبادت گزار کیݙا ہا؟ میں ݙسیساں حملہ کر کے ݙکھا۔ تیں ہائے نہیں کیتی، بھرا بھیݨ کوں آکھے، اوں ویلے آکھے جیلے رہیا کوئی نہیں۔ آباد رہیں، آباد رہیں۔ تھوڑا مائیک سوہݨا کر۔ میں صدقے تھی ونڄاں۔ ترے چار ڳلاں کر کے میں ݙو ویݨ پڑھݨن۔ بھرا دا حکم ہے، میں صدقے تھی ونڄاں۔ آئے حملہ کیتس۔ اللہ مان دی آواز ہے، لڑدا ودا ہئی۔ یمن دا ملک، دریائے عمان دا کنارہ۔ مومنہ مائی ہے، جیندے نال دھی ہے، جیندی جھولی ہے 6 ماہ دا بھرا۔ بھیݨ دے ہتھوں بھرا چھٹے دریا چ، ٻچی ماتم کر کے آہدی، اماں میں اجڑ ڳئی ہاں۔ کیوں میری دھی؟ اماں میرا بھرا دریا چ ہے۔ آہدی، ویݨ نہ کر، اجڑ او ویندے جیندا وارث کوئی نہ ہووے۔ اماں کون ہے وارث؟ دریا دے کنارے اٹھی ہے، وال کھولن، ٻک ریت دا سر اچ رلائے، مدینے دو منہ کر کے آہدی کھڑی ہے، اکبر جیوی، اصغر دی زندگی ہووی، میکوں جیندا۔ آباد رہیں۔ رناں کر یار، زندگی دا پتہ کوئی نہیں۔ لڑدا ودا ہئی حسین، گھوڑا روکا شبیر۔ کنویں نے خیمہ دے در تے بھیݨ سݙائی، غریب آہدے نہیں۔ دھی یاد آئی، غریب آہدے نہیں۔ عرش تے ویندے ہو، سید آہدے موسم ہی گزر ڳئے۔ ویݨ میں او پڑھݨے توں گھر تک روسیں۔ تیرے دل اچ قبر حسین ہے۔ آہدے جنگ جڑی ہوئی ہے، اکبر دے قاتل ہن، واڳ روکی وے۔ غریب آہدے میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ جیڑھے ہائے نہیں کیتی، او امیر ہئی، ممبر دی عظمت دی قسم ہے۔ غریب آہدا کھڑے، میݙیاں روون، او نہ رووے۔ ہائے، واہ بھائی واہ۔ کن ونڄݨے؟ یمن دے ملک، دریائے عمان دے کنارے۔ مومنہ مائی دا ٻچڑا دریا چ ہے۔ دھی روندی ہے، ماں منع کریندی ہے، واسطہ کھڑی ݙیندی اکبر تے اصغر دا۔ میں برداشت نہیں کریندا، میں وی جیندا ہوواں، میݙے جیندے کوئی ماں اپݨے ٻچڑے کوں رووے۔ گھوڑا دوڑائے، ہݨ تیاری کر۔ دریا دے کنارے تے آئے، گھوڑا دریا چ لہائے، ہکل ماری اس، خضر نبی! لہر لہر اچوں آواز آئی ہے، لبیک یا حسین۔ جی اکبر دی موت دا موقع، جی غازی دا بھرا، غریب آہدے ریہا کوئی نہیں، کوں جیندا ملا۔ شبیر دی ڳل مکی ہے، کھیلدا ٻچہ ماں دے ہتھاں تے آئے، ماں چمدی ہے، زخمی روندا ہے۔ ماں ٻچڑے نال پیار کریندی ہے، غریب روندا۔ میݙے ݙیکھیں، مستور نے پتر دے چہرے توں نگاہ ہٹائی ہے، جݙاں ݙٹھے سوار ہی زخمی، رہوار ہی زخمی، ہتھ ٻنھ کے آہدے، کتھوں دا وسدا ہیں؟ تیرا نام کیا ہے؟ غریب آہدے، تیں کہیں دے ناں تے ہکل ماری ہے؟ آہدی ہے، میں تاں مدینے والے حسین کوں سݙا ہے۔ غریب آہدے، جیکوں سݙائی اوہو غریب میں ہاں۔ آباد رہیں، آباد رہیں، او کرلاوݨ والا۔ ہک منزل ودھا، تیرا اے معیار نہیں۔ اوہو غریب، اوہو ٻچڑا مویا، حسین میں ہاں۔ آہدی زخمی ہے، تفصیل پچھاں۔ ہک ڳل دا جواب ݙے، جیں بھیݨ دا ناں عالیہ ہے، او جیندی ہے یا مر ڳئی؟ اللہ اکبر۔ بندوانی، چوٹی، ڈیرہ، ہر چہرے دی زیارت کھڑا کرینداں۔ کربلا دے غریب ہکا ڳل کیتی ہے، کلیجے تے ہتھ رکھ۔ غریب آہدے، مائی توں اپݨا پتر سنبھال، میݙی 4 سالاں دی دھی فوجاں دے ہجوم اچ ہے۔ ہکلاں مار کے آہدی ودی ہے، کتھاں لتھا ہے، دھی رل ڳئی ہے۔ واہ بھائی واہ، جوانی ہووے بھائی، مجال ہے، جیندا ملائس۔ میدان ہے، چپ کر کے نہیں لتھا، جنگ کیتی ہے۔ لتھا ہوئے جبریل دا ملکوتی تاج، اتنا ہی میں پڑھنا ہئی، وین دے نیڑے آ ڳئے۔ میݙا اللہ، ایندے ٻچڑے مارے، بھرا مہمان سب مارے ڳئے۔ ریہا کوئی نس، جیڑھے رنگ اچ لڑدا پئے، آدم دی نسل مک ویسی۔ ہائے۔ خالق دی آواز آئی، اذان دی دیر ہے، سجدہ پیارا اس۔ او نبیاں دی صف لڳی ہوئی ہے۔ اذان دی دیر آئی، کالے برقعے والی بی بی آئی، ݙوہیں ہتھ پاسے تے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، شبیر، میں تیݙیاں جنگاں ݙیکھݨ نہیں آئی، میں تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہاں۔ آہدی ہے، پڑھ نماز، او نبی ہے، آباد رہیں، آباد۔ اوکھا لتھا ہئی، انج لتھا ہے جیویں نمازی سجدے چ ویندا ہے۔ شبیر دا لہݨا، بسم اللہ دا ثواب ہووے، حافظ محمد علی خان بلوچ، کروٹ کروٹ جنت نصیب ہووے۔ ساݙے بزرگاں کوں پڑھدے رہندے ہن، 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ کھڑی آہدی ہئی نہ مارو۔ بس ختم، ساری ڳل چھوڑ کے وین دے نیڑے آ۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی۔ غریب سݙوائس، لے ٻیٹھ۔ غربت دی آواز دھی سݨی۔ پتہ نہیں میں کتنا مضمون چھوڑے اختر۔ اکھ کھلی تے پچھس، جنہاں کوں سطر یاد آئی، سمائی، پچھس، پھپھی اماں، کون غریب ٻیٹھا سݙویندے؟ معصومہ، تیرا زخمی بابا۔ ملݨ ویندی آں۔ کیویں ویسیں؟ فوجی نال فوجی، گھوڑے نال گھوڑا، 9 لکھ دی بھیڑ۔ آہدے نہ ویندی۔ نندر نہ کریں، ہک ڳل دا جواب ݙے۔ 19 رمضان آئی، مسجد کوفہ ہئی، تیرے بابے کوں ضرب لڳی ہئی۔ جبریل دا ملکوتی تاج لتھا ہویا، اعلان کر کے آکھائس، الا قد قتل امیر المومنین۔ برقعے پا کے دروازے تے کیوں ڳئی ہاوے؟ بی بی آہدے، کیویں نہ ونڄاں ہا، میݙا بابا جو زخمی ہئی۔ آہدی، مارݨ والا ہکو نہیں، ضرب وی ہکا ہئی، اݙے ݙیکھ، 9 لکھ مریندا ودے، چھڑاوݨ والا کوئی نہیں۔ واہ بھائی واہ، آباد راہویں۔ میرا بابا غریب ہے، اماں میری دھی نوں لے ونڄ۔ فضہ نال لایا تے ٹری۔ تماچے میں کݙاں نہیں پڑھے۔ ہائے کر رو نہ رو، تاریخاں بھریاں ہوئین۔ میں اتنا پڑھے، حسین دی دھی پیو کوں ملݨ جو آئی۔ میں تیرے کول پچھداں، پیو دے قاتلاں چ گزر کے آئی ہے، دھی سوکھی آئی ہے؟ بس اتنا ہی میں، اوکھی آئی ہے۔ پتراں دے شہر ہوونی، بی بی دے ملازم او پراݨے، اوکھی آئی ہے۔ دھی اوکھی آئی ہے۔ اے ان ٻاہیں ودھائیں، تیر رکاوٹ بݨے۔ سڄے کھٻے تیراں دیاں کانیاں لمبیاں، ہتھ چھوٹن۔ ہائے، ݙاݙی دو ݙٹھس، ول ڄلوں۔ انوں حسین دی دھی ٹری ہے، تیݙی جوانی دی قسم ہے، شبیر دی جھولی اچ عرش توں رقعہ لکھیج کے لکھا ہویا، حسین میݙا عرش ݙاندئی۔ میرے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے، دھی ولی ویندی ہے، دھی بلا۔ کربلا دا غریب آہدے، ول آ پترا مویا سݙیندئی، ول آ بھراواں مویا، میݙو ݙیکھیں، ول آ میݙا ریہا کوئی نہیں۔ دھی ولی، غریب دھی دو ݙٹھا ہے۔ شبیر آہدے ہک لحظہ رک، سینہ خالی کر ݙے۔ دھی ݙیہدی کھڑی ہے، غریب پہلا تیر چھکا ہے۔ دھی خون تے گوشت ݙٹھا ہے، حسین ݙوجھا تیر چھکا ہے۔ جیڑھا بندہ دھی رکھدا ہے، تیرا پتھر دا کلیجہ نہیں۔ جیلے تریجھا تیر حسین چھکا ہے، دھی مٹی تے جھݨ پئی ہے، رو کے آہدی ہے، نہ تھی اوکھا، میں ولی ویندی ہاں۔ اللہ اکبر، اللہ۔ جھولی بݨائی اس۔ جھولی چ ٻلہائی اس۔ روݨ والا، تیری جوانی دی قسم ہے، انوں او بے غیرت آئے جیں علی دیاں دھیاں دے وال کھلائن۔ ہنج تیرے مقدر دی اے، دھی پیو دی جھولی اچ ٻیٹھی ہئی، بے غیرت خنجر کوں انگل تے بھویندا ہے۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں۔ بزرگ مدح اتھائیں وے پڑھدے آئن، ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، آہدی ٻیٹھی ہے تیکوں کیوں کہندے۔ ماتم جائز ہے، ماتم جائز ہے، تھوڑا ساتھ ݙے۔ تیری جوانی ہووے کرلا، اختتامی مراحل اچ مجلس ہے۔ ویݨ کر کے ٻیٹھی آہدی ہے، تیکوں کیوں کہندے، ایکوں کیا ملسی، ٻیٹھی پچھدی ہے نی۔ روا ہے، تیرا پتھر دا کلیجہ نہیں۔ اڳلی سطر تے ہائے نہ تھیوے۔ منبر دی عظمت دی قسم ہے، جݙاں شمر آیا، ہتھ آپ چھٹ ڳئے، ݙتی جھݨکاں نال اٹھائے، ظالم آہدے میں قتل کرینا۔ رنا کر یار۔ اللہ اکبر۔ میری مجال ہے، نی روݨ، بڑا رو ٻیٹھا ہیں، تھک پئیں تاں مقدر ہئی۔ قریب آ کے آہدے کے لڳدی ہئی؟ سید آہدے دھی، اوکھے ویلے کیویں منگائی؟ سید آہدے حیا کر، پیو تے اوکھا ویلا ہووے، دھیاں منگائیاں نہیں ویندیاں۔ ݙکھ سݨ کے آہدی ہے، میں غریب آں، اے ملݨ آئی ہے۔ آہدے توں ٹریں یا میں ٹراں؟ اماں، اے وݙا ظالم ہے، حیا نہ کریسی، میری دھی نوں لے ونڄ۔ میݙے ݙیکھیں، فضہ چا کے ٹری اے، فضہ دا منہ خیمہ دو ہئی، معصومہ دا منہ بابے دو ہئی۔ میرے امام نماز دی تیاری کیتی ہے، غریب سجدے سر رکھا ہے، بے غیرت، بے غیرت شخص ملݨے، بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی کیتی ہے۔ انوں ضرب چلی ہے، جیویں چائی ویندی آہدے، اللہ، او مریندے پئن، چھڑاوݨ والا کوئی نہیں، میݙا بابا غریب ہے۔ اے حق ہئی بچہ، تھوڑا ساتھ ݙے مائیک دا۔ میں کائنات قربان کر ݙیواں زندگی۔ اوئے، او مریندے پئن، جیڑھا تھک پئے ہائے نہ کرے۔ او مریندے پئن، چھڑاوݨ والا کوئی نہیں۔ ݙاݙی دے ڳل اچ ٻاہیں کڈھیاں، میݙو ݙیکھیں، مر نہ ویسو قیامت دا ویلا، منگی کر دعا۔ نظر بھرا، دھی پیو کوں مردا ݙے۔ ݙیکھے، مریندا نہ ݙیکھے۔ ٻیا واسطہ کوئی نہیں لڳدا، بچے سڄݨاں دے ناں ہکلاں مریندے۔ حسین دی دھی دے ݙوہیں اثر تے آئے، نظر دماغ کر کے آہدی کھڑی ہے، ݙاݙا علی، نبیاں دی مدد کریندا ہے، پوتری سݙیندی ہے، میݙا بابا غریب ہے۔ سارے کرلاؤ یار، مجال ہے، رنگ لڳنی۔ میں تیݙا نوکر جو ہاں، میݙے ݙیکھ جوانی ہوئی، میرا بابا غریب ہے۔ ٹھہر ڳیاں جو سطر بڑی اوکھی ہے۔ اللہ مان، میں کائنات قربان کر ݙیواں۔ جیلے سݙ مارے، کوئی نہیں آیا۔ کتھاں آئی ہے؟ ہائے میرا اللہ، اتھاں آئی ہے جتھاں چاچا عباس بغیر بازواں دے ستا ہویا۔ چاچے دی لاش تے جھاڑ پئی ہے، ویݨ کر کے پئی آہدی ہے، پیا سائیاں کڈھ، کڈھ قتل کریندے، میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ نہیں، آخری ویݨ۔ جیویں میرا دل ہے، میں ہر ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں۔ میرے بھرا حکم کیتا ہے جو آخر تے ویݨ پڑھیں، میں او ویݨ پڑھ ݙیواں۔ پہلی ضرب چلی ہے، آدم نبی ٹٻا چھوڑا ہے۔ ݙوجھی ضرب چلی ہے، نوح نبی ٹٻا چھوڑا ہے۔ تریجھی ضرب چلی ہے، ابراہیم نبی ٹٻا چھوڑا ہے۔ نبی ٹردے ڳئن، دھی نیڑے رلدی آئی ہے۔ نبی ٹردے ڳئن، دھی نیڑے رلدی آئی ہے۔ پتھر دا کلیجہ ای تاں کنڈ کر ونڄ، ایندے توں وݙا ویݨ ہے کوئی نہ۔ جیلے چھیویں ضرب چلی ہے، دھی پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، رو کے کھڑی آہدی ہے، خدا دا خوف کر ظالما، تیݙی منت کریندی ہاں، چا ݙے ہک جام میں پاݨی دا، میں بابے کوں پلیندی۔ حوصلہ، سارے ماتم کرو، سارے سر دا پرسہ۔ ویݨ ای بڑا اوکھا جیہاں ہے۔ اے بے غیرت دا ٻچہ آہدے، میں نویں ضرب دا ارادہ کیتا ہے۔ آہدے میں ارادہ کیتا ہے، قسور دعا کریں۔ آہدے میں ارادہ کیتا ہے، دھی پیو دے ڳل تے ڳل رکھا ہے۔ او ماتمی کوں دعوت پیا ݙینداں، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، قاتل دے خنجر اچ ہتھ پایا ہے۔ ممبر دی عظمت دی قسم ہے، حسین دی دھی ݙکھی رنی ہے۔ پیو دے قاتل دے پاسے ݙیکھ کے ایہو کجھ پئی آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرنا ہے؟ چلا خنجر، چلا خنجر، میں پیو دے ڳل تے ڳل اپݨا۔ یا ربا حسین، بحق حسین، اشف صدر الحسین بظہور الحجہ۔ الٰہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بانیان دی محنت قبول فرما، اسلام دا بول بالا فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، ساݙی عزاداری عبادت وچ شمار فرما۔ میرا مالک ساݙے وارث دا جلدی ظہور فرما، متھے لڳݨ دے قابل بݨا۔ عزاداری مظلوم دی نسلاں تک جاری و ساری فرما۔ کہیں کمینے دا محتاج نہ کریں، جو بیمار ہن صحت عطا فرما، جو بے اولاد ہن صاحب اولاد فرما، بے رزق ہن رزق اچ وسعت عنایت فرما، قرض دار ہن قرض غیب توں ادا فرما، ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد و۔